السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وفاقي آئيني عدالت جي پهرين چيف جسٽس طور جسٽس امين الدين حلف کڻي ورتو، ايوان صدر ۾ تقريب، صدر آصف علي زرداري چيف جسٽس کي عهدي جو حلف کڻايو، تقريب ۾ وزيراعظم Shehbaz Sharif, chief justice of Pakistan Yahya Afridi شريڪ، P P chairman Bilawal Bhutto Zardari ۽ field marshal Asim Munir سميت وفاقي وزيرن ۽ سينيئر ججن جي به شرڪت، وفاقي آئيني عدالت جي ڇهن مان ٽن ججن حلف کڻي ورتو. حلف کڻندڙن ۾ جسٽس حسن اظهر، جسٽس باقر نجفي ۽ جسٽس عامر فاروق شامل. پيپلز پارٽي آزاد ڪشمير جي وزيراعظم خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ڇڏي، پي پي جي ظفر اقبال، جاويد ايوب ۽ قاسم مجيد طرفان بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ ۾ جمع. ذريعن موجب اسپيڪر 3 ڏينهن بعد بي اعتمادي رٿ تي ووٽنگ لاء اجلاس طلب ڪندو، پيپلز پارٽي آزاد ڪشمير جي وزيراعظم لاء فيصل راٺوڙ کي نامزد ڪري ڇڏيو. وفاقي وزير خواجه آصف چيو آهي ته ڪلهه ايوان پاران منظور ڪيل ترميم تي ٻن ججن جو ضمير جاڳي پيو آهي، جڏهن اسان کان سياسي انتقام ورتو پيو ويو ته ان وقت ڪنهن جي غيرت ڇو نه جاڳي، جسٽس اطهر من الله کي اڄ جمهوريت ياد آئي آهي، هو مشرف جو صوبائي وزير رهيو. قومي اسيمبلي ۾ خطاب ڪندي وفاقي وزير خواجه آصف چيو ته نواز شريف خلاف سازش کي عملي جامو پهرائڻ لاء عدليه جو ڪردار سڀني جي سامهون آهي، هي سڄو سلسلو پاناما ڪيس سان شروع ٿيو، جڏهن نواز شريف کي تاحيات نااهل قرار ڏنو ويو، نواز شريف کي نااهل قرار ڏيڻ جو ڏوهه ساڳي عدليه ڪيو هو. آرمي ايڪٽ ترميمي بل سينيٽ مان به اڪثريت راء سان منظور، چيئرمين يوسف رضا گيلاني جي صدارت هيٺ اجلاس. نائب وزيراعظم اسحاق ڊار آرمي ايڪٽ ترميمي بل 2025 ايوان ۾ پيش ڪيو، P T I ۽ J U I پاران مخالفت، بل بحث لاء ڪميٽي ۾ موڪلڻ جو مطالبو، سينيٽ مان ايئر فورس ترميمي بل ۽ نيوي آرڊيننس ترميمي بل به منظور. سپريم ڪورٽ رولز 2025 ۾ ترميمن جي منظوري ڏئي ڇڏي. چيف جسٽس يحيٰ آفريدي جي صدارت هيٺ سپريم ڪورٽ جو فل ڪورٽ اجلاس، اجلاس ۾ سپريم ڪورٽس رولز 1980 جو تفصيلي جائزو ورتو ويو، رولز ۾ ترميمن جي منظوري ڏني وئي، منير پراچا کي سينيئر ايڊووڪيٽ سپريم ڪورٽ جو درجو ڏيڻ جي به منظوري، اجلاس جي پڌرائي ۾ ڄاڻايو ويو آهي ته نوان قانون لاڳو ٿيڻ سان سپريم ڪورٽ جي ڪارڪردگي بهتر ٿيندي. ستاوي آئيني ترميم خلاف سنڌ بار ڪائونسل جي سڏ تي عدالتن ۾ هڙتال، ڪراچي، حيدرآباد ۽ ٻين شهرن ۾ وڪيلن پاران عدالتي ڪاررواين جو boycott, justice Mansoor Shah ۽ justice Athar Minallah سان يڪجهتي جو اظهار، وڪيل اڳواڻن چيو آهي ته انصاف ۽ قانون تي ڌاڙو هڻڻ نه ڏينداسين، سنڌ جا غيرتمند وڪيل عدالتي نظام کي مفلوج ٿيڻ نه ڏيندا. شهدادپور ۾ استاد عزيز جکرو جي قتل ڪيس ۾ نامزد جوابدار ٽن ڏينهن جي رمانڊ تي ايف I اي حوالي، ايڊيشنل سيشن ڪورٽ جي عدالت ۾ پوليس تحويل ۾ فوت ٿي ويل استاد عزيز جکرو جي قتل ڪيس جي ٻڌڻي، ايف I A case ۾ نامزد جوابدار رفيق اڄڻ ۽ نور علي لاکو کي عدالت ۾ پيش ڪيو ويو، عدالت ٻنهي جوابدارن کي ٽن ڏينهن جو رمانڊ ڏيندي سومر تي ٻيهر پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. سکر ڀرسان گهرو اڻبڻت تان مڙس هٿان گوليون هڻي زال قتل، ڳوٺ گڙنگ واهه ۾ جوابدار هزارو شر پسٽل جا فائر ڪري 30 ورهين جي زال سسئي کي قتل ڪري ڇڏيو، پوليس جوابدار مڙس کي گرفتار ڪري ورتو.